السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ مارکا، اے سویل دا یعنی کہ ݙوپہراں دا میں لڳا، ایں کمرے دی روڑی پوری کیتی ہے، ول ایندی کٹائی شروع کیتی ہے۔ اے کمرہ بالکل یعنی کہ فائنل کر رکھا ہے۔ مستری صاحب گود اتے کھڑا ہے۔ اے دموسا بھی اڄ سویل دا کما کما تے اے ہتھ تے چھالے نال تھئے پئن۔ اے ݙیکھو، اے حال تھیا پئے میرے ہتھاں دا، اے چھالا نکل آئے، ہتھاں تے چھالے نال نکلے پئن۔ لیکن کیا کروں، چھوہر کریندے نہیں۔ میں کہ کوئی ڳالھ نہیں، میں تے کھڑا، چلو میں دمبوسا مرینا۔ صاف ظاہر ہے لوہا ہے نا، ہیں وجہ توں ہتھاں تے چھالے تے تھیوݨے۔ اللہ خیر کریسی۔ باقی مستری گود تے چڑھا کھڑے، فرنٹ کریندا پئے پلستر، او میں تہاکوں ݙکھینا۔ اے سئیں مستری فرنٹ تے ڳیا ٻیٹھا ہے، ٹھیک ہو ڳیا، یعنی کہ پلستر کریندا ٻیٹھا ہے۔ ذرا میں بیک ونڄاں نا، ول تہاکوں ݙکھینا۔ اے ٻیٹھا ہے مستری، اے اتے کھپریل لائی سے، ہݨ یعنی کہ نا اڳوں فرنٹ پلستر کریندا پئے۔ اے مستری صاحب اتے ڳیا ٻیٹھا ہے۔ اللہ خیر کریسی۔ انہیں تے پہ میں اتے آ ڳیا چھت اتے، اے اتے کھپریل لا رکھی سی۔ کھپریل لائی سی تے باقی ہݨ اڳاں فرنٹ تے کم ایہو کریندے پئن۔